استه. انشاءالله کوشش کنین که کت فیملی خو خوش باشین اور همیشه خوش تیر کنین. فل یادگار شاوا استه که دوباره دست آدم نمایه. یالم کباب منده کم شی تا که بابی طاها پخته مونه. دیگه گفتم بیل ویو ره شمو نشان دم، چقس خوبصورت ویو مری آباد ماشاءالله. اور یک دو دن لایٹ که فل بال مینگرنین اوم استه زیاره دی کو اور فل اقس شاوی خوب، اقس هوا میچله، فل زبردست. دیگه جای شمو خالی. انشاءالله کت فامیل خو امی تر همیشه خوش تیر کنین. اور اینجم که استه باربیکیو تیار شده رهیه، ایم لاست شی استه اور طاها ره که مینگرین سایکلینگ کده رهیه. طاها کت نور زارا امو ترم از نان دوتا مونه، اوقس نان نموخوره. دیگه کباب از نام تا بال تیار نشده. دیگه امی یلو کلر دو دنه که سیخ استه، دیگه ای از طاها کت نور زارا استه. دیگه اینا رم که مو پخته کده، ازو بعد ما کت بابی طاها میشنی نان نوش جان مونی. سو یمی، بسیار خوب مزه دده، هر چقس که بگم بازم کم استه. یالم نان کدی نوش جان، تمام سامانا ره تا برده، والی جلکا کد بالش توشک استه، دیگه اونا رم در اتاق موبری. ایم بوده امشاونه ویلاگ ما. اگر خوش شمو آمده باشه ضرور چینل ما لایک کنین، کد فیملی اند فرندز خو شیر کنین. خدا حافظ، خیال خو بیلین، د دعای خو، مورم د یاد خو بیلین. ما همیشه دعاگوی شمو استه اور هر کس د چینل ما نو استه، از ته دل خو اونا ره خوش آمدید مونم اور خواهش مونم که چینل مرا لایک کنین اور سبسکرایب کدو از یاد شمو نره. Thanks for watching. See you in the next vlog. Have a nice day.